خدا. شمالک میوزد بر موی تو الی، شوم قربان خوی و بوی تو الی. همیشه وقت غافلگیر مکنی، پیچیلک جور مونی گیسوی خو الی. به نام خدا. سلام و درود دوستای عزیز، در هر جای که هستید خوشحال و سرحال باشین. در یک ویدیو جدید از ما دوباره خوش آمدین. بازم امی ره یک تکرار کن، به نظر یک ذره گډوډ شد؟ گډوډ نشد، یک همی تر زیر تاثیر وقت گرفته دی، همون تر خواندی. برو یک دفعه دیگه. از اولش تکرار کنم؟ دوباره؟ آه، باز دوستا گوش کنه. نه، از اول بوگی که دوستا گوش کنه. خب. خب. شمالک میوزد بر موی تو الی، شوم قربان خوی و بوی تو الی. همیشه وقت غافلگیر مکنی، پیچیلک جور مونی گیسوی خو الی. واه واه، عالی. تو باید بلده از من می‌خوانی. برعکس. خو شعر از توی دیگه، نه؟ شعر از خود من. شعر از توی، خیر دیگه، تو شعر. شعر از تو می‌خوانی. خب، فکر کنم ما شعر از تو خواندم دیگه. دیگه دوستان عزیز، سلام، امیدوارم که خوب باشین، جور باشین، صحتمند باشین. خوش آمدین در یک ویدیو، یک برنامه دیگه از مو. دیگه امیدوارم که برنامه از مو مورد پسند شمو باشه. شما هیچ نظر نمیدین، نه؟ حتما نظر بدین، نه؟ آه دیگه. سیل مونه جاها را، برنامه ها را، گرچه مو زیاد جای چیزم نرفتیم. آه، دی وقت. دیگه موریم بخیر به جای خوب خوب بخشش میری، ها؟ برنامه های خوب میگیری، شعرهای قشنگ جور مونی. برنامه اگر حتی یکی از دوستان مرا پیشنهاد داده بود که بین امی قصه هایی که خلاصه بین مردم از مو هسته، امنا را مو یک رقمی در تصویر بکشی، نه؟ مشکلات هایی که بین خانه هسته، پیش میه، مثلا زندگی ها خراب میشه، نه؟ دیگه اگر شما هم نظر هستین قد از مو، حتما بگین که مو بخشش داستانای داستانای خلاصه هست، مو تا حدی که امکان داره کوشش می‌کنیم که خوب شوه، نه؟ امی خلاصه امی مشکلات هایی که پیش میه بین زن و شوهر، بین فامیل، بین دوستا، بین رفیق، نه؟ اصلا مشکلات سر چیز است. منشأ مشکلات کجا است و می‌تونیم چه رقم حل کنیم مشکلات را، نه؟ دیگه مو امی ره د عنوان یک درامه یا طنز یا یک همچین چیزای مو بخشش شمو جور کنی. دیگه شما نظر خو را حتما شریک کنین که چطور است، نظر شما چیه، نه؟ آیا امی کار کنی یا نکنی؟ حتما در کامنت همراه از مو شریک کنین نظریات خو را. دیگه دوست همگی شمو را مو یک برنامه گک دیره بوری در برنامه. دیگه نمی‌فهم کجا رایی دیگه، نه؟ تو کالا یک رنگ پوشیدی، حتما یک جای خاص رایی. بدون شک. دیگه بریم همراه از مو یک جای، دوستای عزیز. در خانه چی کار می‌کرد مامای؟ تو نبودی راستی، اون روز مو خانه شما دادی. خب، من نبودم با خودم. اون روز که کی بالش قسم کرد، قد خانه شما که چیز را میرم موبایل را از او شروع نه که سلام دوستان عزیز. اینا لم بگی دیگه، اینا لم بگی. اینا لم بگی نه، حاجی؟ راست میگم، یا لم بگو، خیره. سلام. او بابه امید بایو؟ نه، نه، جور شد. خو این تو هم سر نگی که سلام نزده. کمک نگی. آره. تمام جور نگی. جمعه، جمعه. یا چیز مر دست کم نگیر. بسیار گل شد. ما تو خودم گل شد؟ نه، چند ثانیه. بچیم بد نه تاثیر. نه، مامای دیگه. خیلی دیر میشه که خوارزه خوش کردم، نه؟ بخیر تا کم پیدا دیگه، نه؟ انا از چی وقت بالا که ما اول خانه شما ما زحمت. اون دیگه ما در جا، ما زیارت رفتم بخیر. لیت بود، ماشاءالله، تو خیلی نیره. مگه سوزی، سوزی لبی جوی که چینده. یا مون روزم تشکی تشکی میچرخه، خوب شد. سوزی زمینه، نه؟ سوزی. او ماشاءالله، همی چردولی خدا نیست. والله تو گاه می‌گو که ما گاهی قصه بلو پشت بام نمیشه، از جا تیر کنه. ماشاءالله، یعنی تو خیر. آه دیگه، برکت زمین دیگه، بابا. برکت زمین بالا خدا. ما بخشید برکت زمین واقعا هم دیخ شدم، خب؟ یعنی برکت خمری تاوی. نه، چون از اینکه د وطن می‌خوای که چیز کنی، یعنی رقم حرام. خدا مردم. از ما قدی آقای عطایی عدلی. وای، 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 ما قد عدلی، عجیب. عجیب، عجیب دیگه. دان خور بی، قدر دان خواست نگرد، بعد معلوم میشه در فیلم. آفرین علی را، جور باشی. میشه اول. آه، این میش خیلی خوب شه. خو، این میش خوب شه. بگر. هم می‌تونی بگی نعنا، هم می‌تونی بگی پودینه. البته در حساب ایرانی ها نعنا هم، وطن هم نعنا میگه. این دیگه برکت زیمیه. زیمی که در نزدیک خانه نه؟ این خود باجیم کشت کده، ماشاءالله. همه تو خوب شی. سوز تر تازه است که پرسان نه که دیگه. دوستا، جایش مخالی کبابه که چلاوه که چی میگه دیگه؟ ها؟ سوزیه. دستی باجیم درد نکنه، خدا یک گل باچه قد یک گل دختر بده. الهی آمین. مهمانی ایشونه، ایشون. یک ناخونه، دوستان میگه تمام ناخون نشون بده نیه دیگه. نشنه که یک ناخون چیزاش نه، چهار چیزاش نه. بیخین چیزاش نه. تو نه دی نشون بده، اینه تو. تو خیلی همزو میگه اگر این رقم نشون بدیم، یک ناخون چیزا میشه، میگه چهار ناخون چیزا خود گرفت، نه؟ کلگیش خود خود اشاره کرده باز. نه، نه. این طرف بیخین چی. میمانی بعد از عروسی البته. بعد از عروسی ما یکم مسافرت رفتی، چکر رفتی، گرد گرد سرگردان بدی. تازه نوبت میمانی رسید. بازم دست چی درد نکنه، البته زحمت کشیده، جور باشه. ای خدا. سوز کنه، نه؟ همتر که آجایگو هم گفت مامای؟ والله خدا، اره، آجایگو کو، دعای آجایگو می بود. لیکن خدای خوب بچه بیده که صاحب پیریش نه؟ صاحب پیری هم شد. سه یک روز دمو چیزی داماد بای مو شاوی. آره. توی شی. آره. همو چیزا رو. انشالله، انشالله. دیگه دوستا جایشم خالیه زیاد. بزن دیگه. نوش جان، نوش جان شما هم دیگه. مرتضی، بیا اینجا قدی علی بشی. باشین همراه از مو تا مو نان خوره بخوریم. بخورید، چیز مزه میده. بخوریم. اوی ماشاءالله. خیلی خوشمزه هم ده. خوشتر داره، نه؟ کباب شی، البته کسایی که تلخ خوش داره خو خوبم. دیگه وان ستاره تلخ خوردن هم می‌تونه دیگه، نه؟ برنج هم هستم؟ آها. خوبم ده. تو ریزیش خوردن هم می‌تونی، ریزیش بده. دیگه خوشمزه برنج ساده دم کده، باز کباب کده، ولی شی خوشم ده. تای نیه او. این آدم معجزه، خب برو نمیر بینه. باجه نامشون گرفته خو. زنده باشین، جور باشین، خدا شما را. ما گفتم یک دانه دگنی باشه دختر بده که نگه یک نفر بگه باشه بده، یک نفر بگه دختر. ویدیو کنه. ایشم کالای قشنگ آزرگی. ایشم خیلی بسیار زیاد جور باشین، سلامت باشین. شما چادر شما. و نامشون گرفته، شما رو پای خلاص ده که از این مضبوط باید بشید، مضبوط باید بشید، خب؟ اینه چادر سه. جور باشین، ممنون، سلامت باشین. والله ایش دیگه کشیده. ایش خو بخی دیگه بلش زحمت کده. ایش خو بخی. هر کس کوب کده ما میگیم خدا امو ره آسوده کنه، دست شی درد نکنه. الهی آمین. دیگه خیلی خوب شی کوب کده، باز در جمله زو هر کس که کتا کده دست شی درد نکنه. خدا اینی ته تحفه بده. خدا از این تحفه زیاد بده. نه، یک دروی است دیگه. یک دروی اردیشی، یک دروی اردیشی، از این که باجه از اردیش شد دیشی و بخش زو، بخش تو باجه، بخش خوارزه دیگه که هسته یزنم شه. یعنی یک دروی اردیشی که اینی ته باجه و اینی ته یزنه بیدیه. از مو یزنگون، از مو قد باجگون، از مو یه دیر صاحب که تیر میشه، قد تیر ټک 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 می‌زنه. یک سیگنال نمیده. چادر سر کنه. سیگنال نمیده. اگر یه بار تلفن گیری، از اون از میگه سیگنال نمیده، آواز نمیاد. گفت اول خوب آواز میامد، خب گفت یک کم پیسه، گفت الو، الو. و اینال تو یک ذره نزدیک بیا آقای که کوچ معلوم شنه که چقدر خوب شی کوب کده، واقعا دست شی درد نکنه. کمرامین به نظرم امروز زحمت چی کشیده؟ کمرامین زحمت چی کشیده، کس دیگه؟ نه، خود چی کوب کده. خوبه، شکر. او دیگه شکر. ماشاءالله آقای هم دیگه خوارزده ماشاءالله. واقعا حرف نداره. هر کس کوب کدنی یگو چیز داشته، شالی، پیروی، چادری، دیگه هیچی دیگه، جای دیگه نرین دیگه. خب، خوارزده مبارک شنه. تبلیغات از زیاد دیگه. خوشی کنک نی. دیگه اینالی چادر قشنگ تم مبارک شنه. مبارک شنه دیگه ستاره. خوبی و خوشی استفاده کنی. خدا یار دارم یک امو ته بچه گل دیده نه؟ مهدی رضا کسته ستاره خوب شی. یک باچک دختر نه؟ به امید خدا. پیش خدا میگه. خیلی آسانه. خیلی آسانه. هر چیز واقعا چون ترسته. دیگه مو همیشه دعا کده، دعا مو. ولی امزی هر آرزویی که یار دو دره خدا برسنه. انشاءالله. شما هم ده خوشی کنکین. سبز باشه. ده خوشی بوبشین. خوشی بیگرده. دوستا که از روی شوربو گرفتم بیگیرم. نه، ده پیسه بیگیره، نمیشه. خوارزه از ما دیست کم. چای زردی شما مبارک شد. جور باشم، سلامت. شما بو، ای مردم مره تاپر می‌خره، زارینه، بوی خز زارین، تاپر شی می‌خره، تو دیل دست که هر کس بیگیره. نه، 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 از طرف از من یکی نری. کس نگرفت، نگرفت. دیگه دوستای می هم تبلیغاته، هم برادر خیلی کسایی که یگو چیز ده کارشه خیلی کچک کمک هم هسته، نه بخشه کسی که مو میگی یا با همو کسی را که شما می‌شناسین از دوستای شما هسته که مثلا می‌تونه کوک کنه، چادر، شال یا کتاو کنه یا خلاصه یک کار از دیش برمایه، شمایی که در خارج هستین پیسه هنگفت ندین، مثلا 30,000 ندین، 15,000 بدین، نه؟ امور از خود خوره بدین که بخششم هم از دلشم کوک کنه، مثلا یا کتاو کنه. خلاصه همون چیزی که شما می‌خواین دیگه، نه؟ در قیمت کم با کیفیت خوبتر دیگه. اینال دوستا، امی یک درخواسته که اگر شما شال کوک کدنی بودین یا چادر کوک کدنی بودین، کالا جور کدنی بودین، خیاط هم دره، کوکگر هم دره، نقاش هم دره. البته نقاشی اور یک روز دوستا ما هنرهای دست شده بخششیم حتما ویدیو منم که امی نقاش از مو کی هسته، کمرمین نه، آقایی که مور میموک دسته، باجیم هسته یا مامایه یا علیه یا مرتضایه دیگه، یا حاجیه یا الینایه، باز نگه که مور نگو دیگه. ما اورم حتما بخششم میگیم هر کس که تابلوی نقاشی جور کدنی بوده هم بوده خدمت شی هسته با بهترین کیفیت، با کمترین پیسه، نه؟ دیگه کوک شم متر، کتاو شم متر، خلاصه از هر لحاظ، از خیاطیش گرفته تا سیر تا پیاز شی دیگه. دیگه قدر گفتم دیگه، نه؟ دیگه دوستان، می‌خوای شما گوش کید خیره، هر چیز که شما کوک کدنی بودین فقط همون نمونه بخشی از ما رایی کن. امی کیتاب هم اینجا بخششم چیزم کوک نمزی قپت و مار پشت تیسری، پیش یخن، کولا دیگه. این هم کمک، هم قرض الحسنه، همه چیز دیگه، هم خدای هم خرما دیگه. خوش باشین دوستا، در هر جایی که هستین آرام باشین دیگه. باز ما تاکید منم شما را که کوک کدنی یا هر چیز در کارشم بود، فقط همو الگویش رایی کن، نه؟ دیگه خلاص. نقش قد رخت رایی. خیر، اویش خود کنه می‌خوری. نه، اویش خود کنه می‌خوری. دیزاین چم رایی کنه دیگه. او الگویش که رایی کنه، بگه اینی رنگ شال یا اینی رنگ قپت مار یا اینی رنگ، دیگه است کلا؟ گراف. گراف. دیگه مجلس خبک. دوستانه. باز دیگه هیچ دیگه. جیم هستین در هر صورت، یعنی جیم از هر صورت جیم. هم از کوک شی، هم از کتاو شی، هم از خریدون شی، هم از پست کدون شی، از همش، هم از تبلیغات شی. یا واشیم نمیگم ما. خیر، ما هم شاید زیاد گپ بزنم، چون ستاره گپ نمی‌زنه، مجبور ما هم از طرف ازی گپ بزنم، هم از طرف از خود خود. از طرف کمرامین هم بگم. از طرف کمرامین هم بگیم. ای بخیر نه. کمرامین بخیر تو رایش بالم ده که گفته نمی‌دونم. دیگه نفهم ستاره دیگه می‌خوای چی تبلیغات کنه، ما قدر تبلیغات کردم. نه دیگه، تبلیغات از من تو کردی. نه، تو تبلیغات کالار کنم. تبلیغات کالار کرد، گفت خیاطیش هم مونه، نه؟ آه. جور شم مونه، جور شم مونه، کوک شم مونه. خلاص. هیچ دیگه، دوستا، جیم است در صورت، یعنی خیلی شما رو خوش داره دیگه که ویدیو رو سیل نید، زیادتر سیل کید، لایک کید، شیر کید. ما می‌خواستم شیرینی امزی چادر خریدن شعر بخوانم، مقصد او زیاد طولانی، در ویدیوهای بعدی من. انشالله. اینمی چادر بخششم سر نم و برم دمی سر کو. که همی کل کویټه هم همو بک‌گراند شی بایه و مو هیچ بخشش شعر را زمزمه نه دیگه. بس دوستا در مسنجر درخواست کردد که بلده مسافر شعر جور کنن، یک شعر جور کدم بلده مسافر هم. فقط تو باد نباشد که دیگه تا به جای بعد شما را در خدای بی‌نیاز میسپاریم. انشالله که جور باشین و سرشار از محبت باشه از زندگیش.